دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے دلر بر طالبانو تا رسیگی پا تسکینو راغنوی پا صاحب لکا دا شادو دا گبینو حلقی دا علم وائی طول پا شیخ سب آفرینو پلاس لری دے وقت کی سلیمان غمدی نگینو پتخت روایت او درایت کاری شیرینو خوری کی تند غرو تا چنے دا علم دینا خوری کی تند غرو تا چنے دا علم دینا حقانیہ نعمانیہ دا دے ہم دا حغی دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے خائص سمندر دیوبند ثانی حقانی دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے انیس احمد مولانا یہ فرزند نور چشمان دے ژوندے دے اسی بل فرزند ڈاکٹر صاحب سلمان دے شیخ صاحب لا تن زمانگا مفتی حسن جان دے بل شیخ محمد فقیر صاحب یو گل دا گلستان دے ہم فضل امین شام دا نظمونو ترجمان دے خادم خاص با استایما عبدالقیوم جان دے خادم خاص با استایما عبدالقیوم جان دے دا ټول دا تعریف وړ دی دا ټول دا تعریف وړ دی خو خادم خو مې زړګی دے ژوندے دے اسی شیخ صاحب ادریس تا 4 صدے دے ژوندے